እዙይ ድምጽ ፖሊስ ኤርትራ እዩ። ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቓን ቅድሚ ቀትሪ ዝቐርብ ኮይኑ ሶሉስ ምሸት ድሕሪ ዜና ትግርኛ ኣብ ድምጽ ሓፋሽን ሬድዮ ዛራን ዝድገም መደብ እዩ። ኣብ ርሑቕን ቀረባን ብምዃን መደባት ድምጽ ፖሊስ ኤርትራ ኣብ ምክትታል እትርከቡ ክቡራትን ክቡራንን ሰማዕትና ከመይ ቀኒኹም? ድምጽ ፖሊስ ኤርትራ ለመወን ከም ወትሩ ይምህሩን ይሕብሩን ዝበልናዮም ዝተፈላለዩ መደባት ሒዝና ቀሪብና ኣለና። ነዚ ናይ ፍርቂ ሰዓት ጻንሖት መደባት ኣብ ምውሃድ ምሳኹም ሓቢረ ዝጸንሕ ለዋም ኪዳኔ ፈለማ ብዜና ፖሊስ ክንጅምር። سلامن تعنا نعهم يكون زخبركم من زخبركن سمعتي دمت بوليس إيرترا سمنو زينا بوليس حيزلكم قريبا لخو زينا زنبوبلكم إرمياس أصفا بأمنة مقدال استطرطرت سراحتنيا تقيدا حرقاتات بشكلتها هيوتي تأفن أكلاو محاسيتي ورد مهلاو تحبيرو بوليس دوب أفريقيا مسجار أتفارس بستحاز حموشة تورتورات كايدون بموت ود شمونت عمت هتصان تخصصو سب حدار بصنوع مأسرتي تفريدهم بوليس تورنتو اب جبنات سرق مكاين توافيرهم تصنيحهم زبولهم شوعات تطرطرات كم زغيدا افليتو زي دمت بوليس ايرتراي زرزراتو يغتسل 49 عمت زعدميو أبال حيلتات مكلخال تسفاي دبساي أبرها أبادان وزوبا قال علو شدشاشان شو عاتميتن سلاسان نعفا وديق دحر مركابو نام مدبر بوليس قال علو خمزة ركوبو كابتي بوتا زبت حنا حبريتا قليتهم وانا جنزب 53 عمت زعدميو جمال أول أحمد أدراشا بوردلي نو زوبا قال علو خينو زي استتقسمت أن جنزب كم استوفقو نابتي مدبر عمل كيتو دحر متناح بعسران شعاتن حدار كالتشحن إسران سلستن بمسرت ممرحي بوليس إرتران أركابي 10 ميتاويت بمهاب جنزبو خركب كم زخالة اتيز رقمنا حبريتا وسيخو أرديوم وانا ገንዘቡ ካብቲ መደበር ክርከብ ኮሎ ፉሊና ሓጎስ ስምዒት ከም ዝፈጥረሉን ናረካብ ድማ ስለቲ ዝፈጸሞ ሰናይ ተግባር ምስጋኑ ከም ዝገለጸሉን እታ ሓበሬታ ወሲኹ የረድን እዚ ከምዚ ልኮሎ አድራሹ ገልዓሎ ዝኾነ 18 ዓመት ዝዕድሚው ተማሃራይ ኢድሪስ አቡበክር ስሌማን በክልተ ተሐሳስ 2023 ኣብ ገልዓሎ 1800 ናኣፋ ድሕር ምርካቡ ናብቲ መደበር ፖሊስ ከም ዘረከቦን ዛጊት ዋና ዝብል አመልካቲ ከም ዘይቀረበን ሓላፊ ምርመራ ገበን مدبر موغوس يمان ندمت بوليس حبيرهم أموداتا تي حلافي مرمرا جبن زي كاب جزين أب جزين الناس السنة زمت زلوا سنة تكبر مللي كبر بحاله حزب إرترا خمس خونن بخلو زيجا صعب كم زلون تلابيم سلمات قلباب بمقبار بقونت كتيرو موبايلات جنزبن كوست أنا حب مكتال بوليس متحوار حزبن كم تتحزة كلاي مدبر بوليس زوما كلافليتهم نتي قداي زت صاري مرمارة مدبر بوليس موجود تخم زقولتو زي إسران حمشتن زعد ميون تقمات آخرين زخونة يوحنس ستيفانوس كور حنا حاسة نايزي حزنا يوزلنا عمد هتحيزو أب ساعات مشت بفلاي بمستز تصنف وأصنعو بقونة إيسور كم زنبرة أب تماسا سالي قبن توافير خلو دما زحلف ورحي كم تتحزى أرديون طرطور تمرتو أقواريتو أبجبن سوافر خون كله نتخطيرو زو صدو نبرت نبست فلالي سبات بحسر واقعي شوت من بارون تيزر خبا جنزب دما همزة طافون وسيخو زحبرة مرمار موغوس نتي جبن كفتسم كله استحاورو زنوبورون كمون نبرت زعدوكن تخصيصهم كم زلو وسيخو حبيرون قد محجون بسرقي كاب جزان كترن سلست حلوف مزقوب جبنات كم زلو زتغسى كلاي مدبر بوليس حزبي أب جبنات كتري كوافرون زرعي من نزترطرو من أبوانو نا بوليس بمحبار كقالعم التحساسيبون سرحتنيا تكال موقعزيا ترانسهورن كم زخونت استقلت روت قبل مدن تخست استبهالت ترترتي
ካብ ኣባላት ማሕበር ናይቲ ትካል ንመኽፈሊ ደበዝ ተባሂሉ ዝውህለል ዝነበረ ገንዘብ ብምጥፋእ ብ14 ሕዳር 2023 ከም ዝተቐየደት ካብ 7ይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ዝረኸብናይ ሓበሬታ ኣረዲኡ ሓላፊ ምርመራ ገበንቲ መደበር ዓብደረሒም ኣሕመድ ነዚ ኣመልኪቱ ብመሰረት ዝሃበና ሓበሬታ ጥርጥርቲ ነቲ በብእዋኑ ዝውህለል ዝነበረ ገንዘብ ማሕበር ከም ተሓዚት መፍትሕ ብምዃን ምስ ካልአይታት ተመሓድሮ ከም ዝነበረት ብምብራህ ካብ ሓምለ 2022 ጀሚራ ብዘይ ናይ ዝኾነ ኣካል ፍቓድ ካብቲ ዝተዋህለለ ገንዘብ እናውፅአት ኣብ ውልቃዊ ረብሓ ክትውዕሎ ከም ዝፀንሐት ገሊጹ ንሱ ወሲኹ ካብዚ ዝተጠቕሰ እዋን ክሳብ ወርሒ ሰነ 2023 ኣብ ዝነበረ ግዜ በብግዚኡ ካብ 5,000 ክሳብ 4,000 ናቕፋ እናውፅአት ብድምር 85,000 ናቕፋ ከም ዘጠፋእታ ነፂሩ ጥርጥርቲ ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታዋ ኣብ ዝተገብረላ መርመራ ብዝቐረበላ ክሲ ድሕሪ ምእማና ነቲ ዘጠፋእቶ ገንዘብ ፍርቁ ኣብ ጥምቀት ውልዳ ከም ዘወዓለቶ ክትገልጽ ከላ ዝተረፈ ድማ ኣብ ምዝንጋዕ ከም ዘባኽነቶ ሓቢራ ሻባይ መደበር ፖሊስ ኣብ መወዳእታ ነቲ ገንዘብ ምስ ጥርጥርቲ ብምዃን ኣብ ምሕዳሩ ትሰርሕ ዝነበረት ሳሮን ዛይድ ዝተባህለ ሰራሕተኛ ትትካሉን ምስቲ ጉዳይ ብዝተሓዝ ብሸለልትነት ተኸሲሳ ከም ዘላ ብምጥቃስ ጠንቂ ናይ ዝገበናዊ ፍጻመ ዝምልከቶም ኣካላት ኣብቲ ጉዳይ ብዝነበሮም ልሕሉሕ ስርዓተ ምቁፅጻር ዝሰዓበ ከም ዝኾነ ገሊጹ ኣብዘን ዝሓለፋት 9 ኣዋርሕ ብጉድለት ተጠቃምነት ብሽክለታ ዝተፈጸሙ 396 ሓደጋታት ከም ዝተመዝገቡ ከም ሳዕቤኖም ከዓ 6 ሰባት ከም ዝሞቱን 78 ድማ ብኸቢድ ከም ዝተሃስዩን ናብ ማእከላይ ቤት ጽሕፈት ፖሊስ ተላእኩ ጸብጻባት ፖሊስ ትራፊክ 6 እንዘዋታት ሓቢሮም እቶም ሓደጋታት ካብ 1 ታሕሳስ 2022 ክሳብ 20 መስከረም 2023 ኣብ ዘሎ እዋን ከም ዝተፈጸሙ ዘነጸሩ እቶም ጸብጻባት ብሽክለታ ምስ መኪና ብሽክለታ ምስ ብሽክለታ ብሽክለታ ምስ ዓረብያ ፈረስን ሞተር ብሽክለታን ከምኡን ካብ ብሽክለታ ምውዳቕን ምንባሩን ጠቒሶም ኣብ ንብረት ሰዓበ ዕንወት 746,230 ናቕፋ ዝትመት ምዃኑ ኣረዲኦም እቶም ጸብጻባት ፈጸምቲ ሓደጋ መብዛሕትኦም ኣብ ክልል ዕድመ 15 ክሳብ 25 ዓመት ዝርከቡ መንእስያት ምዃኖምን እቶም ዝበዝሑ ፍጻመታት ድማ ኣብ ዞባ ማእከል ምንባሮምን ሓቢሮም ንጥሕሰት ሕግታት ትራፊክ ብዝምልከት ከዓ ብኩልኩል መገዲ ምሕላፍ ልጓም ዘይብላ ብሽክለታ ምጥቃም ኣብ ጎደናታት ዘለዉ ምልክታት ትራፊክ ዘይምኽባር ኣብ ግዜ ጸልማት መብራህቲ ዘይምጥቃም ተጎራቢትካ ምኻድን ጉጅለ መገዲ ምዕጻውን ካብቶም ብተደጋጋሚ ዝረኣዩ ጠንቅታት ሓደጋ ምዃኖም ኣነጺሮም ኣብ ግዜ ልምምድ ኣብ ልዕሊ ተቐዳድምቲ ብሽክለታ ዘጋጥሙ ሞት ዘስዓቡ ሓደጋታት ምንባሮም ዘዘኻኽሩ እቶም ጸብጻባት ተጠቀምቲ ብሽክለታ ተደራሪብካ ካብ ምጓዓዝ ክቁጠቡን ሕግታት ትራፊክ ብምኽባር ኣብ ምክታእ ሓደጋታት እጃሞም ከበርክቱን ኣተሓሳሲቦም ዝስዕብ ናይ ወፃኢ ሃገራት ዜናታት ፖሊሲው ሰናይ ምክትታል ፖሊስ ደቡብ ኣፍሪቃ ብጉዳይ ናይቲ ኣብ ጥቅምቲ 2023 ካብቲ ሃገር ብነፋሪት ናብ ሲድኒ ብስቱር ከኣቱ ዝተፈተነን ብኣኽበርቲ ጸጥታ ሲድኒ ኣውስትራልያ ኣብ ትሕቲ ቁፅፅር ዝወዓለን 100 ኪሎግራም ኮኬን ዝዓይነቱ ዕፀ ፋርስ ብዝተሓዝ ኣባላት ሓደ ጉጅለ ገበን ከም ዝኾኑ ዝተገልጹ 5 ኣውስትራልያውያን ጥርጥራት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእትዎ ገሊጹ بمسرت حبريتا بوليس أستراليا زوم زي حقاو مسجار اتفارس تطرطيروم اب قيد زركوب ابالات ودب وجل جبن كاب عامته كلتشحن استران كلتنا اتحيزوم نزي تطقس اتفارس اب دوب افريقيا خوينوم اب تمساسال جبن مزنوتفو وجل جبن ناب أستراليا نمتاو مدب زنبروم كوينوم بوليس نتو قداي كاب شعو غزي جميرو بصور ككاتاتو لهم صنح غليصوم نسرحيز مرحو لعلوت مرحت بوليس بزعباتي سرحيت لوتشان سميو انصارزوم اسغاغرتي زقنع سرحيت املكيتوم ابزهابو توسخ حبريتا بوليس ابز حلف حدار نتي خناتات زغلص حبريتا دحر مركابو طرطرات بمغدي اب جوهانسبرغ زركب اهغراوي معرفو نفرتي تامبو نتي اتصفارس نابسيد نكلوكو اب مدلاو كلو اب تحت قيد خمزاتون اب استراليا ام نقدن مسغارن اتصفارس كم زنطف ناي استغلص علول غجله غبن مرحي زخونه طرطر دما كم زقيدون افليط أبجزات هاميلتون كتما أوهايو حبرات منغستات أمريكا جونن كاتارينن استباهلو سب حدار بموتناي كم ولادهم كعبيو أب تشاينا كابزر كم معبي زختماس تقبلو أدام استباهلو دشمون تعمت حتسان دحر مخصاصهم قبنياتات كوينهم بمركبهم بصنع مازرتي كم استفردو تحقاقازي أخبار حق تاجزات حبيرهم
ንሱ ነቲ ጉዳይ አመልኪቱ ኣብዝሃቦ መግለጺ ገበነኛታት ብዝተመስረተሎም 26 ክስታት ጉዳዮም ኣብ ቤት ፍርዲ ክረአ ድሕሪ ምጽናሕ በቲ ዝተመስረተሎም ክስታት ገበነኛታት ኮይኖም ብምርካቦም ጆን 29 ዓመት ካታሪን ድማ 31 ዓመት ክእሰሩ ከም ዝተፈርዱ ኣርዲዩ ጠንቂ ሞት ጉዳይ ጎነጻዊ ማህረምቲ ርእስ ምዃኑ ወሲኹ ዝሓበረ ተሓጋጋዚ ኣኽባር ሕጊ ካተሪን ነቲ ብርሳሓት ተጨማሊቑ ከም ጸንሕ ዝገለጸቶ ጉዳይ ርእሱ ምስ መሬት ኣላቲማ ኣይሪ ኣይሰምዕ ከም ዝገበረቶን ናብ ቤት ጽሕፈት በዓል ቤታ ድሕሪ ሙሳዳ ድማ ህይወቱ ከም ዝሓለፈት ንፖሊስ ከም ዝሓበረትን ቤት ፍርዲ ኣብ ዝሃበቶ ቃል ምእማና ሓቢሩ ንሱ ወሲኹ ቤት ፍርዲ ግዝኣት ሃሚልቶን ነዚ ከቢድ መቕጻዕቲ ዝወሰነ እቲ ጉዳይ ቅትለት ሰብ ምዃኑ ዶክተር ላክሽሚ ዝተባሃለ ናይ ድሕረ ሞት መርመራ ክኢላ ኣብ መጋበያ ቀሪቡ ሞያዊ ቃል ምስክርነቱ ድሕሪ መሃቡ ምዃኑ ኣነጺሩ ገበነኛታት ነቶም ኣዳም ዝርከቦም ከዕቢዎም ሓላፍነት ዝወሰዱሎም 6 ደቆም ጥሬቶም ይሕልውሎም ከም ዘይነበሩን ብዙሕ ማይ ብምሕጻብ ይቆጽዖም ምንባሮምን ከምኡ ድማ ማእዛው መግብታት ከም ዘይረኽቡ ብምግባር ከም ዘማሰኑምን ዝገለጹ ሰነዳት ቤት ፍርዲ እቲ ሞት ዘኸተለ ጎነጻዊ መቕጻዕቲ ውጽኢት ዘይሓላፍነታውን ጨካን ኣተሓሕዞም ከም ዝኾነ እዮም ዘረዱ ናይ መወዳእታ ዜና ፖሊስ ከተማ ቶሮንቶ ካናዳ ምስራሕተኛታት ሰርቪስ ኦንታሪዮ ዝተባሃለ አገልግሎት መጓዓዝያ ብምትሕባር መካይን ክሰርቁ ከም ጸንሑ ዝገለጾም 7 ጥርጥራት ክቀይድ ከም ዝኽኣለ ኣፍሊጡ ብማዕከን ዜናታ ሃገር ዝተፈንዎ ሓበሬታ ከም ዘነጽሮ ሰራሕተኛታት አገልግሎት መጓዓዝያ ኦንታሪዮ ካብ ዳታቤዝ ሚኒስትሪ መጓዓዝያ ሃገር አገደስ ሰነዳት መካይን ብምውሳድ ንጥርጥራት ይተሓበሩ ምንባሮምን ኣብ ከተማ ቶሮንቶ ካብ ዝተፈጸሙ ስርቂ መካይን ኣስታት 73 ክስታት ቀሪቡሎም ከም ዘሎን ኣርዲዮም ፖሊስ በወገኑ ንውጽኢት መርመራ ምርኩስ ብምግባር ከም ዝገለጾ እቶም ሰራሕተኛታት ናይ ትካል ንጥርጥራት ቁጽርታት ሰሌዳ መካይንን ዝተፈላለዩ መለለይ ሓበሬታታት ይቀርቡሎም ምንባሮም ክረጋገጽ ከሎ ጥርጥራት ብዘሕጋዊ መሸጣ ዝርከቦ 1.5 ሚሊዮን ዶላርን ብዙሓት መጋየጽ መካይንን በኤግዚቢት ተታሒዙ ምህላዊ ዝፍለጥ ነቲ ጉዳይ ዘጻረዩ መርመርቲ ወሲኾም ኣብ ዝሃብዎ መብርሂ እቶም ሰራሕተኛታት ንጥርጥራት ኣብተን ዝተሰርቃ መካይን ሰቆሎ ዝተፈላለዩ ትሚን ቁጽሪ ሰሌዳታት የዳልውሎም ከም ዝነበሩ ብምግላጽ እተን ናይ ስርቂ መካይን ንዝተፈላለዩ ሰባት ከም ሰከንድ ሃንድ ይሽየጣ ከም ዝነበራን ዝተረፋ ድማ ንመሳለጥያ ዝተፈላለዩ ገበናት ይጥቀሙለን ከም ዝነበሩን ኣብሪሁም ጥርጥራት ካብ 25 ክሳብ 38 ዓመት ዝዕድሚዮም ነበርቲ ከተማታት ቶሮንቶ ማርካም ቫግሃንን ኣሻዋን ከም ዝኾኑ ዝገለጸ ፖሊስ ህዝቢ ሕጋውነት ሰነዳት ከይረጋገጸ መካይን ከይዕድግ መኺሩ مبارك زخبركن سمعت دمت بوليس زينا بوليس أبزي زازيمنا لنا زترفوا مدبات دمت بوليس نخد كاتاتولو بخبري إن عدمكو سلام
عتا بوليس بوليس متبقى كي تنوح عمرا الشونا طمحو حبسورا عيد زبل نقلب شرابنا متبقى كي تنوح عمرا الشونا طمحو حبسورا عيد زبل نقلب شرابنا صبويا عيد نبل عين خبر ويا كنا توكي كنا توكي كنا توكي كنا آكل والد كمان كتا كله والد كمان بيكوتله آكل والد كمان كتا كله Samata, Suketa, Samata, Samata, Suketa, Samata, Police, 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 Ado, Sumata, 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 Police, Police, Ado, Sumata, Police, Police, Samata, Suketa, Samata, Samata, Suketa, Samata, Police, Police, Police. نلومي أمر بكام متيهة حزب بوليسن عمد حقن حبرة السبن قطر 202 زي وعلاو تحتات النت استوقد أن خحوا أب تحت الزبلار استي بكابتن ميكيل تساقاي سدالة وصحف موسى كيلان خاربوي كاب عمدتات متيهة حزب بوليسن زي وعلاو تحتات النتن كلتا عبيت معرفات ناي سيفلا وحقيوم وعلاو تحتات النت حدث وقع علي بمسرة زاءته سممع جديته فتيمو خبكع ويكفتم دلو كله اتكال اي وغن كسرحو ويكهبو استسمى معلو كيف تسمى كترف كله نتو وعل فتيميو انت بلون فريسو نزوردو كسارا كحسا كحاتتن كقبلن مسوليو ازز فتسم بحقي وعلاوي تحتات النتيو زي وعلاوي تحتات النت سمو كان زملكتو امونغو قدات زوردن تقدان ناي سرح وعل كي هالوه ابعلتها وعلن نابران حدا نتكالئ قدات كوردولو كله زلعال تحتات النتيو اتا قدات موت اكلاو سنكلنا وي مهرمتي معنا وي مدفع نبرت تعرفي تألمة مفرحن مقنطات كبرتن خوني خيل زي وعلاو تحتات النت ابقلها قرات اكسترا كونتراكتوال ليابليتي ابقلها قرات كا تورتلو استسامية مخانو مفلات كا نمردو حقازيو زي وعلاو تحتات النت هم استقاقري سيفلاو حقي إرترا عنكسات كتشحن إسران شوعتن كساب كتشحن 160 حدن تزرزيرو يركب زي وعلاو تحتات النت بسلسته من قدي يسعب قداماي قلت بمفتسام زسعب تحتات النت وي فوت ليابليتي زخون سب بزفت سمو قدعات نايز سعابي قدعات كخحسي قداد طفقات وي قلت بفلات وي بشلالت النت يفتسام بفلات مالت سب نمقداء وي قديكا تتقامي نمخان بعلاما زفتسام قدعات كخون كله شلالتنت كا سعبين كله كم زخيل انا فلتكا وي كتفولتو انا تقبئ بعششتا نخالوت مقدايو حماق نقر بمفتسام تراي زيكونا حماق انا رأخا ساق بمبالون قدلتي هلو نابنات امينة امن الدربيو نهايلة انتهاريمو بزوردو قدعات يخحس كيدانا حكيم كنسو هايلة دم انا فسسو تميلو انتريوون تفاعتنيا كوينو كخحس يحتات سيفيلاو حقي عنكاز كلتشحن 35 زخونا قبن زفت مسب سيفيلاو تفاعتون كم زلو يحبرنا
ስለዚህ ገበን ዝፈጸመ ሰብ ገበናዊ መቅጻዕቲ ወይ ገንዘባዊ ይኹን ማእሰርቲ ዝቅጻዕ ኮይኑ ኣብ ርእሲኡ ብሕጊ ዘይውዕላዊ ተሓታትነት ነቲ ብገበናዊ ተግባሩ ዘስዓቦ ጉድኣት ንተበዳሊ ይሕዊ ወይ ይኽሕስ ማለት እዩ ንኣብነት ሰብ ዝቐተለ ብማእሰርቲ ክቅጻዕ ከሎ ንስድራ ቤት መዋቲ ከዓ ጋር ነፍሲ ክኸፍል ይቕሰብ ኮነ ኢሉ ኣውቶቡስ ዘዕነወ ብገበኑ ይእሰር ነቲ ኣብታ ኣውቶቡስ ዘውረዶ ክሳራ ከዓ ተጠብፂቡ ከም ዝኽፈል ይግበር ዝሰረቀ ወይ ዘታለለ ብገበን ይቕጻዕ ነቲ ሰሪቁ ወይ ኣታሊሉ ዝወሰዶ ወይ ዘባኽኖ ገንዘብ ክመልስ ከዓ ግድን ይኸውን ብጉድለት ተራእዮም ካሕሳ ወይ መሕወይ ዝሕተተሎም ተግባራት ብዙሓት እኳ እንተኾኑ እዞም ዝስዕቡ ክጥቀሱ ይከኣል ሞያዊ ንሞይኡ ዝምልከቱ ኣገባባት ብዘይ ምኽታል ክሳራ እንተስዒቡ በዓል መዚ ስልጣን ብዘይ ኣገባብ ብምጥቃም ጉድኣት እንተስዒቡ ዝኾነ ሰብ ኣካላዊ ማህረምቲ ወይ ሞት ምስ ዘስዕብ ኣካል ሰብ ዝተንከፈ ዘይሕጋዊ ቀይዲ ዝፈጸመ ዘጠለመ ኣብ መንጎ ሰብ ሓዳር ጣልቃ ዝኣተወ ኣብ መንጎ ተዋዓልቲ ወገናት ጣልቃ ዝኣተወ ንውላዱ ኣምሂሩ ብስነ ስርዓት ዘይዕበየ ናይ ካልእ ሰብ ገዛ ወይ ዛሬባ ደፊሩ ዝኣተወ ንብረት ብዘይ ፍቓድ ዋኑ ዝተጠቕመ ዘይቁኑዕ ውድድር ንግዲ ዘካየደ ብናይ ሓሶት ሓበሬታ ንሰባት ናብ ጌጋን ክሰራን ዘእተወ ወዘተ ካልኣይ ተሓታትነት ብዘይ ጉድለት ወይ ጥብቂ ተሓታትነት ሊያቢሊቲ ዊዛውት ፎልት ዝኾነ ሰብ ሽሕ እኳ ጉድለት እንተዘይፈጸመ ብዘካይዶ ናይ ስራሕ ንጥፈታት ወይ ብዝውንኖ ንብረቱ ኣብ ልዕሊ ካልኦት ንዘውርዶ ጉድኣት ክኽሕስ ይግደድ ንኣብነት ንስራሕ ዝተፈቕዱ ተባራዕቲ መርዛማት ቀመማት ብምኽዛን ብባርዕ ወይ ብላሕኩ ቀመም ኣብ ሰባት ጉድኣት ዘውረደ ልዑል ሓይሊ ኤሌክትሪክ ብምፍናው ዕንወት ዝሰዓበ ጎዳጉዲ ብምኹዓት መፋታት ብዘይ ምኽዳን ኣብ ህይወትን ንብረትን ጉድኣታት ዘስዓበ ወዘተ ዋላ እቲ ፈጻሚ ጉድለት ኣይሃልዎ ሓደጋ እውን እንተኾኑ ዘሕትቱን ዘኽሕሱን ይኾኑ ከምዚ ዓይነት ጉድኣት ብትካላት መንግስቲ ይፈጸም ወይ መንግስቲ ስራሕ ብዘፍቀደሎም ትካላት ይፈጸም ተሓታትነት ዘይተርፍ እዩ ወናኒ እንስሳ ብድንገት ወይ ብዘይተሓስበ ምኽንያት ከብቱ መጽዓኝኡ ከልቡ ንህቡ ዋላ ኣብ ቤቱ ዘለማምዶም እንስሳ ዘገዳም ኣብ ሰብ ኮነ ንብረት ጉድኣት ምስ ዘውርዱ ዋና ብምዃኑ ተሓታቲ ይኸውን ጌጋ ኣይነበረንን ብምባል ናጻ ክወፅእ ኣይክእልን እቲ እንስሳ ምስ ካልእ ተጠቃሚ ተታሒዙ ከሎ ጉድኣት ብዘውረደ ተሓዚኡ ክሕተት ይከኣል ምናልባት እቲ ጉድኣት ብጉድለት ሰራሕተኛ ወይ ብጉድለት ካልእ ተሓዚ ምስ ዝስዕብ ካሕሳ ዝኸፈለ ዋና ካብኣቶም ገንዘቡ ከመልስ ይኽእል ወነንቲ ህንጻታት ዋላ ብዘይተጸበይዎ ምኽንያት ህንጾም ብኸፊል ወይ ብምሉእ ፈሪሱ ኣብ ሰብ ኮነ ንብረት ጉድኣት ብዘውረደ ነቲ ክሳራ ካሕውዩ ይግደዱ ዋና እቲ ጉድኣት ዝሰዓበ ካብ ኣሰራርሓ ናይቲ ህንጻ ወይ ብጉድለት ናይቲ ሓዚ ወይ ኣመሓዳሪ ናይቲ ህንጻ ዝሰዓበ እንተኾይኑ ካብ ሃናጺ ወይ ወካሊ ገንዘቡ ከመልስ ይኽእል ካብቲ ህንጻ ዝወደቐ ወይ ኣካል ናይቲ ህንጻ ዘይኮነ ኣቕሓ ጉድኣት ብዘውረደ ተኻራይ ወይ ነቲ ህንጻ ሰፊርዎ ዝርከብ ሰብ ተሓታቲ ይኸውን ማሽናት ወይ ናይ ሞተር ተሽከርከርቲ ወይ መካይን ዋላ ብኻልኦት ሰባት እናተመርሓ ጉድኣት ምስ ዘውርዳ ወነንቲ ተሓተቲ እዮም ነቲ ማሽን ወይ ነታ መኪና ዘንቀሳቐስ ዝነበረ ንኽሕዝ ዘይተፈቕደሉ እውን እንተኾነ ዋና ክሕተት ግድን ይኸውን እንተኾነ ነታ ማሽን ወይ መኪና ሓደጋ ኣብ ዝፈጸመትሉ እዋን ተሰሪቓ ምንባራ መረጋገፂ እንተቕሪቡ ዋና ተሓታቲ ኣይከውንን ካልእ ሰብ ንረብሕኡ ንምስራሕ ናይ ካልእ ሰብ ማሽን ወይ መኪና ሒዙ ከሎ ጉድኣት ብዝሰዓበ ተሓዚ ወይ ተጠቃሚ ተሓታቲ ይኸውን ስራሕተኛ ሮኢ ጉድለት ኣብ ዝፈጸመሉ እንተዘይኮይኑ ኣብ ክንዲ ዋና ተሓታቲ ኣይከውንን ንግዳይ ዝኸፈለ ዋና ተሽከርካሪ ወይ ማሽን እቲ ዝኸፈለ ገንዘብ ካብቲ ንረብሕኡ ወሲድዎን ዝነበረ ተሓዚ ወይ ጉድለት ካብ ዝፈጸመ ስራሕተኛኡ ገንዘቡ ከመልስ ይኽእል ኣብ ፋብሪካ ወይ ኢንዱስትሪ ብዝፈረየ ቴክኒካዊ ጉድለት ዝነበሩ ኣቑሑት ንኣብነት መድሃኒት ሞተረ ዕሹግ ምግቢ ወዘተ ጉድኣት ምስ ዘስዕብ ኣፍራይ ተሓታቲ ይኸውን እንተኾነ እቲ ዝወረደ ጉድኣት ብልሙድ ትዕዝብቲ ወይ መርመራ ክፍለጥ ዝኽእል እንተነይሩ ዋና ተሓታቲ ኣይከውንን ሳልሳይ ናይ በጃ ተሓታትነት ወይ ተሓታትነት ኣብ ክንዲ ካልኦት ቪካሪዮስ ሊያቢሊቲ ብሕጊ ኣብ ዝተገልጹ ዝምድናታት ዝኾነ ሰብ ንሱ ዝሓልፋዮም ወይ ዘዕብዮም ወይ ቆፂሩ ዘስርሖም ሰባት ጉድኣት እንተውሪዶም እቲ ሓልፋይ ወላዲ
معبي أسرحي وزته أب كندتهم تحت عدمة وي سرحتنياتات تحتاتي يخون منج تحتاتنت كمز السعبيو ولدي أب كندي تحت عدمة دقوم مغزيت معبيتن ممهرانن أب كندي أب تحتي حلافنتهم زنبرو تحت عدمة منغستي أب كندي بعلو قصيرو زسرحهم أقلقل تهزبي موياو قديتهم بقنعنان بزيروي قدلتن أب زفتصمو الأوان نزسعب قدات أسرحي أب كندي أب سرح كله قدات زفتصما سحتنيو أسناداي غازيتا مسيحت وي مصحف أب كندي نايت ألمة صحف زدالو صحفي علامة زي وعلاو تحتاتنت زخونة زتبدل سب كي تقحسه كي ترفيو سلا زخونة كا بزي كاتسب بتفقاتو زسعب خسارة تفقات كيف تسمى مالت بنبراتو وي بناي سرح نتفتاتو نزسعب قدعاتن بدقون بحلافنت ناي زحازهم تحت عدمة زسعب قدعاتن كحسا كم زحتاتو تدنجيكو يركب أبز كتكز زقبا اتبقلوتو قدعات زسعب سرحتنيا وي مياوي ولا زحتاتولو أكل بحقي تقلسو انتولو نتو قدعات بقلوتو انت فتيمو كحوي تحتاتي يخون سلازي بدل نتي أبكند كالوت زحتاتن نتي بقلوتو قدعات زسعبن بحبار كخصم يخيل كسوسات كا ناي حبار تحتاتي وي كفلت كخونو يخولو بحريات كحسا وي محوي نولك تبدالي زخفل جنزب قانتخونه بعينات مالت بملكع نبرت أخلي زستسبره بمتقان توسيدو زنبره بملاس وي يقريتا بمحتاتن محرات بمقبارن كخون يخيل كحسا كاوز ورده متن قدعات نلعلي كحتت أي كألن سلازي تبدالي قدعاتو كرئن كردانا لوو قدعات كمزلو انت رقاقيتو قناخه بغنزب كقمت انت زي كيلو بيت فردي نتخونتات بمقنقام قمت كوسن يخيل أمت أي مسعبو زي ترفو قدعات وي كسراون كم زمت تحاسبو أقدمو كحسا يحتتليو نابنت زتهر مسب كن مورحي سرحو كم زي جمر انت فليتو أمت أي كأتوو نزنبورا جنزب كحتلو يخيل زخون سب بحما قلبونا كحسا كحتت أي فقدلون نابنت اتكسرا ويعنوت إنا وسخا كي كيد كعبتو انت زخيل انت نيرو نمعقاتو زكالو تعر انت زي جيرو نايتي كدحن زنبورا قدعات كحسا كخلا يخيل أبتز سعب قدعات قداي نبعلو بخفيل تنك انت نيرو نايز ورد كسرا بخفيل يقبل بيت فردي أم قمقام كحسا حلنان لبوانان كمون عاما جنزب ناي بدالي أب قمت كأتو يخيليو قدعات زوردو سب شحوكا بوعل مدحن وي انشرانس زخفلو جنزب انتهالو كابتي بدالي نايز وردو قدعات كحسا كقبل مسوليو انتقنا اتوعل مدحن تكال مدحن نتبدالي الدحر مخفالو نتبدالي تكيو كاب بدالي كم زحتت سممع انت نيرو بمسرت توعل يفتم جلسب او قدعاتات بمتن جنزب وي نبرت كلكعو اي كولن يوم نابنت أبستج أويا وطن زفتر قهي ويجنكات سلامة أبزقات ومسب زفتر أمراو تغطي وزته أب كم زقناتات حقينتهم بدولات نايمورال كحساك حتن كخفولون مسل هوام أمو داتا حدثب كحسا وي محويز حتت كابتيز تقود علو وي كمز تقود استفلت العلات أوشتي كل تعمد ترايو انتخونا أب كم قار نفسي أكل مقدال استحالة خسركي وزته اتي نقبناو كسي استوهابه قدب قزي كسي نتكحسا ناي محتات قدب قزيون يناو حيو كاب عمدتات متهد حزبون بوليسن أما ودعتا ناي مزازة من مدبنا زخونة قدمي تلال ميريتيو بزول عرستي بأعزازنا وطاساسي مدبر بوليس زواء مأكل قبرز قابي هير هابتو استدالوت كوينا تسفيت قبر ميكال كان ببايو تلال مريت عقراب نكناخن أتكلت نتكل فريو خنقادس زقنت أبز حمل بكلاخ تصور بجاخ كلاخل سحبة توريزمنا أقايش كنقبل نتوه أير معرخ نكافل بزي مقردع إيدي إيد كانبل لا تاوزو كيف عشو خيدرق دنا نخواتقو كبللنا تلغلق نقدب مريتنا بوزرياو نعتق وحجن نفاسن كي قلت كيف حوق حمدنا خعقب كي قيهيش كي يرحق لهمت صبح مريتنا كرق كتبق
ቆፀራይ ንጸበ ዋዕላ ወዲ ዋዕላ ህዝብና ተጸመም ንቕሓት ወስኸላ ንግዚያው ጸገም ክንሰግራ ክንዘላ ዝሕሎ ንሓሉ ትትከል ንትከላ ባዕድዩ ዘብርስ ስለዘይ ሓልየላ እምበር ዋናስ ዋናዩ ህይወት ዝኸፍለላ ክዳናዩ ክዳና ጽጋባዩ ጽጋብና ጽላላዩ ጽላልና ልምዓታዩ ልምዓትና ኣደለዋህ ዜጋ ሓቋፊት ኩልና ንሕና በኣ ንሳውን በኣና ክቡራትን ክቡራንን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ንሎም ዝበልናዮ መደባት እዞም ክትከታተለዎም ጸናሕኩም እዮም ነይሮም ኣብ ምድላውን መቕራብን መደባት ምሳኹም ጸናሕና ካፕቴን ብርሃነ ዘካርያስ ኤርሜስ ኣስፋ ተስፊት ገብረ ሚካኤል ኣቤል ኣብርሃም ሽሻይ ተመሶ ሙሴ ኪዳነ ብወገን ቴክኒክ ድማ ዓወት ጣዕመ ያስሚን በረኻትን ብምዃን ኢና ክሳብ ዝመጽእ ሰሙን ብኻልእ ትሕዝቶ ንራኸብ ሰላም ቅን ناي بوليس اللاوي ناي بوليس ندحنا ناي بوليس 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 ناي بوليس